شرو سر بسم اللہ ایں گراں ہیلا خدائیگا۔ تئی وشیں برکتی ناما می دل کھاں روژنائیا۔ توئے شے شہرگا نزی نہے دیرا جدائیا۔ ما ہر وخت ترا سوراں دیاں تنگیں دہائیا۔ مئی کل کاراں سولا کاں گو دینا دنیائیا۔ رکھئے ہر دوئیں جہاناں شے لجی لیزمائیا۔ می بریں فعل کرداراں مگندا دیم سیاہیا۔ کردیں کافریں نفس بدل کھاں کافرائیا۔ گرے بر فخرا زوما غرور آکڑ وڈائیا۔ گو مہراں سرکھلو جوڑیں فضل ء دہ درائیا۔ اے من جھکا سخن جھکا عطا کھاں عاجزائیا۔ گہیں ہر کس منا ڈھلا نہ جگاں ناکسائیا۔ انا پہ جگ بن جالیں تی کومئے کافلائیا۔ ما پادانی سخئے ہاخاں، ما پادانی سلئے ہاخاں دلا پوہاں جھکائیا۔ گناہ بازوں تمام بازوں شے تعداد اندرائیا۔ سواراں ڈیر ساکراں شے فرشا گرد دراہیا۔ اے روش ماہ گو استاراں نہ تلوں برابرائیا۔ نہ پجی مئی بدیں جرماں گلیں آزماں اچائیا۔ گناہ مئی چاردہیں زیلاں وزن داروں کڑائیا۔ جڑیں لوح و قلم کرسی دماں عرش الہیا۔ اے مئی رازیں گناہ گارے نہ لبی ملک ماہیا۔ نہ شے پیشا نہ نی است نہ پیدا بی پدائیا۔ تئی رحمت ہر شیہا بازوں انوں حداں درائیا۔ محیطوں مئی بدن ایواں حساباں وافرائیا۔ پہ لکھاں ہیل اڈاسیں تی گنجیں بادشاہیا۔ سوا اشت و تی کھئے بشکی بنا حکم عطائیا۔ کریم ء معاف کاں بھلاں می ہر جرما خطائیا۔ اے شیطان نفس کیڈانی دروکھاں راند، اے شیطان نفس کیڈانی دروکھاں راند چائیا۔ منا ہر دو جہانانی نوازے کل بھلائیا۔ وتی محبوب دربر دے ہر دم گدائیا۔ تئی سرکار مدینہ مہر ما، تئی سرکار مدینہ مہر بامر ہر سپاہیا۔ تئی سرکار مدینہ مہر بامر ہر سپاہیا۔ اوتا کہ بڑیں دیتوں دلئے تسکین تائیا۔ ہمے درشک بزیں ساہے پاں اولا ٹیک ساہیا۔ آں یاکی صابنا جالی سے بچی ہر برائیا۔ مئے صوفی نظریں پیرے نے شکے بادشاہیا۔ تھئی گاما نہ رو مردے سڑکا مصطفائیا۔ تو بزدارے گہیں وستی چنے دولت کدائیا۔ غیبی برکتاں پریں گو زورا اولیائیا۔ کتئی روشاں شپاں اللہ اے زیندہ عمرائیا۔ تئی چپیں کوپگئے منشی قلم ہشکیں لکھائیا۔ راستیں پلوئے کاتب آں نئے ماخیں پساہیا۔ منور بے وطن گردیں اوشاکیں سوجھلائیا۔ تئی صورت چاردہی ماہ گہیں بے انتہائیا۔ ہما کاریگرئے نوکر جتئی ٹھاپا ٹنائیا۔ گشگئے گندگئے فرقے مزیں بوٹا کمائیا۔ اے کوڑی حرفتاں کھلاں دروگیں دنیائیا۔ مئی دلشی تھئی گورا ننداں کناں نیکیں پڑھائیا۔ زیارت تھئی نصیبا بات بیگا بانگوائیا۔ گہیں 100 سال نیکیئے عبادت بے ریائیا۔ ملی لکھاں ہزار حج ء ثواب جلوہ نمائیا۔ مئے پاکیں دیس پاکستان دے کھنڈراں جاہ پجاہیا۔ دمت و نام تھئی کناں دریں ہر ملک شاہیا۔ کتو خلق تمنائی اے غیبی چوک واہیا۔ سڑکاں زیارتی ٹولہ بہوں پر حوصلائیا۔ شے دیریں الکہاں سر بہوں گو ذوقا دل فدائیا۔ کھنانا پجگوں پھولاں وتی اݨ واقفائیا۔ دیدارے ملا طلبی، دیدارے ملا لمبر گروں شرفا سوائیا۔ تئی شاہی برکتی لنگر گو دسترخوان صفائیا۔ ملوں زڑدا پلہ سوجی گیہوں سالن کڑائیا۔ فروٹوں موسمی میوہ پاں ریگنوں چنائیا۔ کھاؤں ایر بوں اگا پراٹھا گو چاہ میں، کھاؤں ایر بوں اگا پراٹھا گو چاہ مٹھائیا۔ سرے واڑ تو کھڑو بیگیں سرے نندی ٹھٹائیا۔ دگیں فی سبیل اللہ ہمے خلق خدائیا۔ مرگاں مور حیوانات نیلی بے غذائیا۔ یا ہندے نہ یک قومے نہ راجے ایک ہوائیا۔ توئے کل امت دعا گو طلب خیر خواہیا۔ رنگو خطرا رنگے گو سوہنا رنگائیا۔ گناہاں شودگیں نشتوکاں ہر قلب ء دھلائیا۔ کھڑو بوں کپتگیں دوروخ مرزاناں دراہیا۔ کھڑو بوں کپتگیں دوروخ مرزاناں دراہیا۔ حکیماں وید ڈاکدراں گردوں لادوائیا۔ چہ تئی پاکیں درا لکھاں جڑے کھوٹا کھرائیا۔ تئی گاہک تھوک دکھانے نہ گردوں بے نفائیا۔ اے بانزی کھیڈ مقسوم ء گلی دستاں چھڑائیا۔ پجارو موٹراں کاراں ڈگیں ہر کسی ونڈا وتی نیکیں کمائی ءَ، پجارو موٹراں کاراں شہ نوٹاں لاتمائی ءَ۔ نہ لیکھی شیش نے ہندا اے رزقا دنیائی ءَ۔ نہ لیکھی شیش نے رندا اے رزقا دنیائی ءَ، مہ باں یوسف خریداراں رلاں تئی کانوائی ءَ، گردیں زڑتگیں جگ ءِ ذمہ زامنائی ءَ۔ مناں کتمیر ڈولا بشک شرفا خادمائی ءَ، ترائیں پارت دوئیں جہاناں کنئے مشکل کشائی ءَ، درینیں طالباں درسا گرا روشا شفائی ءَ، نواشا سمبروں ڈندی صفاں جکوں کڑائی ءَ، ملوکا کٹ تو بانزی برتو شیطان لڑائی ءَ۔ سلامت دیرگاہ باتئے می الفاظوں دعائی ءَ۔ تو بے ہیلاں سہارا ئے پہ زونگیں وارثائی ءَ، نمون دے قیامت ءَ سوبیاں تاں جو مئے بگائی ءَ، مئے سکیں وارثوں پشتا آں نیلوں بے نوائی ءَ، بیا سوہنا میں دستا گر ہما برزیں چڑھائی ءَ، ضرور تئی اوڈرا بچاں باں ہر کے پر گناہی ءَ، انشاءاللہ۔